وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم۔ و من وتی نفس ءَ پاک نہ گوشاں، بے شک کہ نفس سک باز حکم دنت پہ بدی ءَ، بلے ہما شخص رکیت کہ منی پروردگار آئی ءِ سرا رحم بکنت، بے شک کہ منی پروردگار باز بخشوک و باز مہربانے۔ وقال الملك ائتوني به أستخلصه لنفسي، فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين۔ و بادشاہ ءَ گوشت کہ یوسف ءَ منی گورا بیارت کہ من ایشی ءَ وتی خاصیں مردمے جوڑ کناں۔ نی وہدے کہ آئی ءَ گوں یوسف ءَ ہبر کت و گوشتی کہ بے شک کہ تو یوسف چہ مرچیگ ءَ مئے گورا شرپ مندیں و امانت داریں مردمے ئے۔ قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم۔ یوسف ءَ گوشت کہ منا ملک ءِ خزانہانی سرا بدار، بے شک کہ من زبریں حفاظت کنوک و زانوکے آں۔